ابو حمزه ثمالی روی رسپو آخری قسمت پو خدای حولنا مدد کا مست تلاوت بد ان شاء الله. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. اللهم صل على محمد وآل محمد. اللهم إنه لا يجيرني منك أحد ولا أجد من دونك ملتحدا، فلا تجعل نفسي في شيء من عذابك ولا تردني بهلكة ولا تردني بعذاب أليم. اللهم تقبل مني وأعلي ذكري وارفع درجتي وحط وزري ولا تذكرني بخطيئتي واجعل ثواب مجلسي وثواب منطقي وثواب دعائي رضاك والجنة. وأعطني يا ربي جميع ما سألتك وزدني من فضلك، إني إليك راغب يا رب العالمين. اللهم إنك أنزلت في كتابك أن نعفو عمن ظلمنا، وقد ظلمنا أنفسنا فاعف عنا، فإنك أولى بذلك منا، وأمرتنا ألا نرد سائلا عن أبوابنا، وقد جئتك سائلا فلا تردني إلا بقضاء حاجتي. خدا یعنی قرآن پیانوک غچان لسکل سید گا سائل چیک گا چلخن چیگیونا رنگز گویشی تیانا کھستونگا کھلزوخ سمتون پروردگارا اچھان سان لق پا خالی لغستونگا یریر سامستاوی کھیون سے چلینیوت یرز نچی حاجت کن سنجوک سے حاجت کن روا بس مت پا یرستاوی کن الزوخ سے ممن یا اللہ. وأمرتنا بالإحسان إلى ما ملكت أيماننا ونحن أرقاؤك فأعتق رقابنا من النار. يا مفزعي عند كربتي ويا غوثي عند شدتي، إليك فزعت وبك استغذت ولذت، لا ألوذ بسواك ولا أذنب الفرج إلا منك، فأغثني وفرج عني يا من يفك الأسير ويعفو عن الكثير، اقبل مني اليسير. خدایا گناہ کن چویود چو گناہ کن شتانا عفنا بخشش بکان، سنتے عمل کن نینتے عمل کن لقبول بکان. خدایا انتے عمل بو قبول بوس چو گناہ اللہ بخشش بوس. واعف عني الكثير إنك أنت الرحيم الغفور. يران رحمنا بخشش بكن يشبين يران جز رحم تنجك سسامت خداي من. اللهم إني أسألك إيمانا تباشر به قلبي ويقينا حتى أعلم أنه لن يصيبني إلا ما كتبت لي ورضني
من العيش بما قسمت لي يا أرحم الراحمين يا أرحم الراحمين. دعاء آخر لتون دي ذكر شريف بغان مجلس بخچك تلاوت بوس يا أرحم الراحمين. تمام رحمنا شتك شنغان ما بسن تبسنا رحم يا شبا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. آخري جملة كسلموس ورضني من العيش بما قسمت لي ليسنا تتين مدعاتي لعزيزانون خدايا يرس قسمت بس يتبيم يرس تقدير بس يتبي مقدرات تقسيمات كنكا أچن رازي گوچوك زندگيانو غرزايت نرن لکس دک پاو خدا از تقدیر بس یتبی تقدیرات کنکا لیکسنا تتين اگر گاسو چیان دی صفت پیود نا خدای رضایت نا رحمت بخوی که شامل حال چچین دو لیکسنا تتين. لذا يرانني أرباب بكفان إمام حسين عليه السلام آخري لحظات كنكا ديو يرانا آيات ناس توجه تاس مولاي حوانك تونيود آخري وقت بكا مباري زبانكا خدا لأرزب شك ملندو إلهي رضا برضايك وتسليما لأمرك لا معبود سواك يا غياث المستغيثين. خدایا یاری رضایت نرلکس بیکن رازیات یاری امور ندستورات کن برابر ینگ تسلیم یاد نرگو فز بید نس قبول بید یارنگ مت پلچور بچاولا بیرمی سوسامت یا غیاث المستغیثین لفریاد تنگن کنی فریادی کا تنگنی اشیپایا چانا زندگیانو خدای رضای کا متا سن رازی دک پر وشینسو بس دعای ابو حمزه ثمالی لا وذا عباس کلمہ چیک ذکر توسلی کا دعا پو اختتامی کا دھن چگید انشاءاللہ دیون خدا زنتی آخری ماہ رمضان مگو چپا آئندہ سنکھرے طاعت اندوک سے دی ماہ رمضان نو دعای ابو حمزہ ندون نغتان تھک بے قسمت شزد وہ تمام رنچن کنی خیمان خالیسو میگود کنی خیمان حسین سکیوت پنا خالید ہوں اصحاب کنی خیمان اسکیوت پنا خالید ہوں عقیلی میگود کنی خیمان اسکیوت پنا خالید ہوں گنگ ما مگلم نستور بنا میگود سجاد خیمان اسکیوت اللو ودابا میگود سجاد فیق بی خدملتون منک سلموز چسپن رنچن بوا یرنگ ندشمن کنی لس بگرتون حالت پوچی سو ست زربنا مولاز کسل مظلمی گیود دی ملعون کنی سنیان لگنا خدای یاد پنا ذکر پو بیسے شیطان مسلط سو سکھوں جنگ بیانو مشغول سو در غطاق نکھوئی بارانو تھمسو سلمی گیود تا تھمسو زربنا امام سجادیز
लेक सिना अजीज तरीन अजीज की पहला सवाल बिल्लो हालत किलो अव्वली का कसलमो जरचस्बा नरिंचन बवाब ऐना अम्मी अल अब्बास अगर जाना था मुझों से नबाजुन से अब्बास की खबर यो बाजुन से अब्बास गर्ज क्यों लेकिन अजीब राबिते युद्ध खान अब्बास फ्यांकपोना पहले का सवाल बस अब्बास अलमदार हुसैन ची खबर युद्ध बाबो रियल मुज़ैना भी फ्यांक बिरदो मेरा स्तोरेत मियानु छिमस कांसना फनो हुसैन ला नजर बिल्लो फनो ची खबर ता चाहिए फनो अब्बा शहीद सोजर बखबर तमन सज्जाद हालत बुचु शजर बयानो रियल मुज़ैना बिरदो गिरंगलुस पमेलो तादी खबर पुटियाना इमाम हुसैन लमसलहत दावशेस मियोल खबर तनो لميجيود بعد سنت خبر وسنا ياري بعد سنت دشمن كون الشهيد بس مبارك في أغلب بن فرات شجر لارغ شتانا بلا بس لميجيود سجايا يا الله تامتين مصيبة بلجنتين چوك باچن چه فيق بشهي سونزر بمصيبة بزهر بنام امام سجال لطاقت ميوس مبارك يرغانوك نشانس توره بهوش كيوت سجاد فيق بسيكات رسف فوق الله لكن التوز عباس فيق بوچينچوك تمام اهل بلا يكفم شيء ما امید بخي مقال عباس ما لذا عباس شهيد سونزر بخبر پترخچا فيقچا متبا جسبنا رنجال بابا حسين لام وقت عباس في عبوس اسمت سيك زمستهم منايا مصيبة جنت سوسنا والكت بك الأقباب وكير الله كت بك الأقباب وقال لك سلموس الآن انكسر الزهري وقلت حيلتي وانقطع رجائي لفنا دارنا مع حسين ركت بشاق مع حسين رقوي شتان نبوت يا أبا زرع حسين وميت بوين مين دارنا حسين وميت بونا ومسون لفنا ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون خدايا بحق مظلوميات إمام سجاد مظلوميات إمام حسين مظلوميات حضرت عباس امام زمانی فقب ظهورا تعجیل شزد وزیا اللہ خدایا باری اللہ مجمونا ونتا مکا کفن و مسلم ویل پس پر ہن تمام مؤمن مؤمنات گناہ لبخشش سون سے دفرد مچن زی برکات نعمات کو نج کے شامل حال سون سمت پانچ شیطان ارگل مرگل چ یا اللہ خدایا دی مختصر توسل کن مسائل شرعی زرچاون ينچاون اچنگان ما خدایا وجه شیطان بوجه احسن قبول وسماء اموات كن الله دي شیطان ثواب رک تھونے کھون تھدرای حوان دعا بقسمت شزد بزیا اللہ حاجات ان کو خدوت کن گنہ حاجات رواش شزد بوز مشکلات پریشانین برطرف شزد بوز مریض شفاء عاجل شزد بزیا اللہ خدایا باری الهدی نچ آخری ماہ ہے مبارک رمضان مچ چکا آینده سن یریتا عند تمین نول سے یان دی فرد مچل زان نتھک پت ماچلا قسمت شزد وزیا اللہ خدایا چنگا میں عاقبت خیر کے قرار تو یا اللہ یلکن باران رحمت کے سیرا گچ یا اللہ
صلى الله على سيدنا محمد وآله الطاهرين. اللهم ارزقنا حج بيتك الحرام، وارزقنا زيارة قبر نبيك والأئمة المعصومين عليهم السلام برحمتك يا أرحم الراحمين.